سرگرے واحدی دو چادر گو بی بی دلبر تارا. بسم اللہ الرحمن الرحیم. ما رحمت غلام ہر جگہ خوشحال باتیں وشین جمبر شمع سرا سائل باتاں آنچو مدامی وڑا مرچی ما ہوتی دیوانہ یک مہمانی آرتا کہ آ بلوچی زبان تو کا بلوچی میوزک تو کا ہم گرنچیں کہ آرا یک بعض مدتی بھی وتی قیمتی وحدہ ہمیں میوزک تو کا بلوچی زبان تو کا نادر کنگائیں تو دیما جونزانیں میں گنا امراداری کنگائیں چمک قرآنہ تربت دمک دشتہ دشت بیریا واجہ صابر فدا میں گنا مرچی ہم نیادیں کہ ما ہارا جس کنا ہائی زندے بابتا کہ ہی سفر چون بندات کتا بزن گوشندے چون بندات کتا و چچو گمو سکی دستا ہوتا کہ مرچی ای اسٹیجہ سارے آئیے اب تشت ویلی مت کگو قوم دیما قوم گوش دارا گئیں تے واجہ صابر پیدا تراوتی دیوان تو کا وحشت گوشیں وشنا بات ہے رحمت غلام جان تی بھی ہزار منت کے تو وتی قیمتی وقت کشتا کو مارا داتا وہ میں دیما دیم پدیم ہے ای بعض وشیں گپی واجہ صابر پیدا تو ہوتی پجارا قوم دیما وابے کم بہتر ہیں. اچھا منی نام صابر فدا ہیں منی کماش نام یار محمد ہیں ماں نشتگاں ککی بیری دشتا کہ انچوا ڈسٹرک تربتی تو کا ہیں بلے تحصیل میں دشت کڈانے تو ہمارا ہوتی وانا کو زانا کے بابتا بگو تو چی چوانتا ماں سر افے کتا ماں فرامری وتی امدا دشت بیریا دربرتا فدا ششے وانا کے شروع کتا ماں کڈانا شدگا پدا کڈانا ما یک دو کلاس کے ونتا پدا ما ناصر آباد ونتا پدا میٹرک کا پدا بھی ما اودا چی کم مشکلات ہوتا غریبی ہوتا ما پدا ہوتی میٹرک کا دوبارہ اودا ما نگی کی ہوتی دیتے گا پدا ما میٹرک ہوتی کڈانات کا کتا ہوا ایف اے ما تربتا کتا ہوا آخری پدا چی دو آدھی ما اتر داشتا تو ہوتی عزمے بابتا مارا بگوش ای گلوکاری شوق تھی تو کا چونیت کا تو کہہ رہا متاثر بودتا گئے ہو گوشندی اسٹارٹ کتا بچا بنداتی میں گوشاں کہ میں نے شوق چون چھڑتا گو متاثر کائے بودتا گا ایگا پنتر دوینے گوشاں میں کسان تان چو کڈانا میں پلی بھی گوشی اسلام اسد میں پلے اور میں پلے سرا چی بس قدرتی منی ہمیں شوق انچو وہ منا اچ آرام نبود میں پدا ناصر آباد کے دوران وان گئے تھا وڑا ٹیکٹر یا چی گانا لگ گا من جس کو کہیں اسی مسلم عمل نامے گلوکارے نوکے نے قلیل رونق کے شعر بول اما لڑی لڑی ہمیں انچے بولتا وڑا ماں ادا چی منا بعض مسلم عملہ چی ماں متاثر ہوتا ماں مسلم عمل بعض گوش بھی داشتا اور منا بعض دوست بھی ہوتا وہ دوست بھی تنگا یعنی کہ مسلم عملہ چی ماں متاثر جیو تو وقت شاعری کنا شاعری نوشتے کنا یا کہن نا رحمت جان یہ بعض وشیں سوالے ہو یہ امی سوالے اس باعدگیں اشارہ صرفت قوم بی بی دوستان ساری میں گوشاں پنکار آرہا دوستان ساری آئی آرہا انچو کے استاد گوشاں لے وہ سورے بابتا صرفت بی بی وہ شاعری ہے پنکارا لفظ والا شاعری فنکار بالکل بدا یعنی کہ گوشندہ یہ واسطہ شاعری علمی ہے پچھا ماں ہوا سیو دو سیو سے شعر من جندہ نوشتہ بھی کتا اور لفظاں کا بھی کا ماتا کا سنگت کتابات کا وہ چمگا وہ نہنگا یہ شعر بھی نہیں چاپ بودتے گا بلے فدا مانا لگتے ہیں انچی حدیب و انچی مردمان گوش کے بھی تی قوم خدمتی تو یک نیمی کے برو کہ چومہ بھی کہ دو نیمی کا پش بھی کپے یعنی کہ تو شاعری مکہ تو گوشندی نیمی کا برو تو یہ بھی خدماتی قوم ہے تو بلوچی شاعران تو کا کیا رچ متاثر ہے یعنی کہ تی حیال ہے تو کا کیا وشتر نبشتہ کا بعض رحمت جان وشنگا پہ وہ امی سوال ہے بچا آرچ مردوں بلوچی نوشتہ کانت بلوچی گوشی آمنی کر سروچام وہ قابل احترام ہے ارچ انسان دوستی خواہش ہر انسان حلقہ بلے چوکے مانا درد دوست با منیر مومن صاحب بگوش یاتا شاہد ہیں سید شاشمی کریم دشتی صاحب ہیں بلے چوکے درمن دوست با بلے منی جنتے دوست بھی میں وانا منا منظور بسم اللہ چی میں بعض متاثران وائی شعر میں ہوتی ارچ نوارا گوشتگان وہ منظور بسم اللہ میں بعض وانا کے کوشش کرنا یعنی منظور بسم اللہ شعران تو کا تو چی گندین کی طرف دوست بھی تو چی ماریا شعران تو بس منظور بسم اللہ شعران تو کا ماں تو ارچ ماں والا یہ مارا اگر ماں آئیے بزگیے تو کا مارا مانا بھی دوست بھی اور تو ہر شکلہ نوشتہ کان تو بچہ ہر نیمگا یہ شعران تو برے طرح چہرہ پیش داری بسم اللہ صاحب ایک شعری میں جتا کہ تیات گیر آسا تہنا نسوت منا پنو تو لگیو دشتوں کا سر بنا تو بچہ اسی تو کا جمالیت سے پیش دار گئے اچھی منظریں تر دیا گئے اچھوں نے خیالات تر دیا گئے
یہ میوزک ہے تو کا تی استاد کہیں تو کہہ رچی در بڑتا ہے اور رحمت جان بعد وشی سوال ہے کہ یہ چونی علمی ہے اسی جو تی کرا ماں یہ فنکار چونائیا فنکار برادری ٹوٹلی منی سنگت بوتی کسانیہ چھے شاہجان داودی فاٹی خلیل سورابی بوتا عبداللہ ثنا بوتا بلے ماں منی فنکاری ہے منی گوشندئی ہے دے میں رواق مستریں منی استاد ازگر آدینہ بوتا اور ازگر آدینہ منا یہ بابتا بات سپورٹ کو تا ماں ہمیں یہ لوگتوں کا بوتا چک ہمیں لوگتوں کا رہائش بھی کو تا آیا منا سکادیا تک سکارن تا بچا میزوک دریا ہے نا سکہ کے مدمی بوشی ماں سکانے آدیا تا سکتے نا تو یہ ختم دی اینڈ نا دربرگ نبی ماں بچا ماں وتی بالکل قوم دے ماں یہ گا گوشت کو کنا کہ ماں دنیا تا شاگرد دیا نا ماں استاد نہا بعض سنگت مثلا فیس بک کا لکھی استاد صابر پہ تا مردوانی وتی مہرہ وتی محبت ماں کستا داشت نہ کنا نا ماں بعض سنگت گوشتا بھی مانا استاد ماں گوشتا استادی ہے استاد یار یک اسٹیج ہے یک درجہ یہ درجہ ہے استے ماں استاد نا بلے میں انچے مہروانے قومی میں تو ڈرائیورار بھی کچھ استاد موٹر سائیکل ڈرائیورار بھی کچھ استاد اور ٹیچرار بھی کچھ استاد اچھی مہربانی قوم ہے صابر پتہ تائی اپنا وار ماشاءاللہ مارکیٹا اتکا کو مردمہ گوش داشتا یہ اپتینا تو کا کجام نوارتی گیشتر گوش درک بوتا اترا قوم دل بڑی داتا اور منی یلان گیشتر پنکر گوشی منی 8 نمبر شہر بوتا بلے فدا بھی یک نمبر ہی آئیے یادگار تو کا ایر بھی قوم تو کا ایر بھی 2013 کے ماں عشق وطن کیسٹ کو تکا انچی دھوریا کجام نمبر آتے دھومی نمبر منی عشق وطن کیسٹ کے آتے گا یہ کیسٹ انچین دور یہ تو کا یہ کیسٹ چھڑے تھے ٹھیک ہے نا ماں محسوس کو کہ منی کیسٹ دا 5 سے بعد منہ محسوس کو کہ منی کیسٹ یہ سک شریں وڑے گوشدار بو گئے ہو منا شریں جاگہ مردمہ فون بھی کو تھا ڈنی ملکہ بغیر تو ایران بغیر میں ہوتی مقران بغیر منا مردمہ شریں وڑیا منی نمبر گوشت داشت تو منا حوصلہ دا تو ماں دے میں نمبران واسطہ ہوتی پاد دے میں بران کو بلوچی میوزک ہے تو کا بلکہ کجا میوزک بھی یہاں تو کا راگ سک باز ہیں جی ہاں تائی پسندیدہ راگ کجا میں نا باز وشیں گپے بچا راگ ہوا بازاں اور راگ درست دوست ماں سمجھا کہا ہے راگ درست دوست ماں گشتر راگا ماں ارچی کے وطی واسو گنجاشا میں گوشیں بلے ماں یک راگے مانا دوست بھی بلکہ اسی طرح سنگات مردوں میں اعتراض کرنا کہ وہ بلوچی راگے نہیں تو بلوچی بلے دوستی تو راگے ہوتی پسند ہے بلکہ منی یارا وہ نہ لگتا بلے مان گیشتے ہر وقت تہنا نندہ تہنا کا نندہ تہنا جھیڑا کھایا لو تو کبھاں کوڑا ماں سندڑا راگا را آلاب کشاں اور کدی سندڑا راگ سرا ماں ریاض بھی کنا تو میں گولیں چاروں کا نا کجام چاہے رائے گی بھی یک وشیں سوتی وشیں گپی وہ پرچہ کے تو منہ ایک اپا کو شکایہ پتہ سوت بھی اما پیربند بھی منی پسندیدہ شاعر ہے گئے اور راگ بھی منی پسندیدہ گئے منظور بسم اللہ صاحب ہے گئے ماں ہمیں نوارہ گوشتہ بھی تھا نا سرگر واحدی دو چادر گو بی بی دل بر ترا پمنی پر ساجتاؤ پمنی پر ساجتاؤ پاوتی سیراجتا سرگر واحدی دو چادر گو بی بی دل بر ترا انو ان دورے گوشندہانی تو کا تائی حیالہ کے وشتر گوشگائیں تو کے رچ متاثر ہے بچا انوی پنکارن تو کا درست وش گوشاں ماں انچو ترگو ساریہ کہ منی پسندیدہ و منی گوشندہ یہ دوستی گوشندہ مسلم عمل بوتا بلکہ انوی نوکیں پنکارن تو کا کہ نوک اتکا ماں وہاں بلوچہ گوشدہ رہا وہاں بلوچ میں دوست بھی وہاں بلوچ چی یعنی کہ گوشگی انداز طرح وش بھی یا کہ آئی تو کا ہما سورانی ادا کرنے کے انداز استے ہیں اگر آوتی کیسٹن تو کا وشیں میزوں کو وشیں ساز زیمر کاری وہاں بلوچ چی یعنی کیسٹن تو کا دوست بھی سر وشنگ پہ وہاں بلوچ گیشتر کوشش کا گیشتر محنت کا وہاں بھی سریلا فنکارے وہاں لہکاریں فنکارے وہاں آرچ دونارا نجاں وہاں دونارا سنگو شائم کا منی خیالہ منی گوما وہاں بھی نزدیکی نیست ہیں وہاں بھی منی گوما دیوز شہرین تعلقات رابطہ نیست ہیں وہاں منیرہ چو اماش بالکل آئیر درچن تو آئیر گوشی صابر پدا انو تائی حیالہ کجام گوشندہ گیشتر جہد کنگائیں ہوتی کیسٹر تو کہ ماں گیشتر بلوچی ساز و زیمرہ آئی تو کم کارد مرز بکیں رحمت جان یہ بعض اہمی سوال ہے پرچہ کہ اداتی بلوچی میزوشنے کو بلوچی ٹننے ادا تو گپی وشیں گپی
ये सर ये जोत आरे बलोचा को था अच्छा पर्चा के अवली नंबर आरे बलोचा तुरबता को था वो सारिया वो कराची को था तो खुदा मुर्दी ज़रूरकन ज़ेबी सरा ये ज़ेबी करा ये जन्नतुल फिरदौस नसीबाबाद ये बास भी कार को था शर को था भले आरे बलोच एक ठन नहीं और वती मुल्कतों का यानी कि वती यानी कि ज़ेमर वती हलकतों का और तो हमें वती हमें आरे बलोचिया बात जो देखो कि साजिंदा टूटली वती मुल्कतों का था गीत का रिदम मिस्ट मुजाहिद गुलाम जोड़बूत सरोज बाकी जोड़बू आरिफ मज़ार जोड़बू कीबोर्ड मास्टर खलील रौनक जोड़बू अब्दुल अलीम बलोच आयदात शरण टीम कार को भले बदा रंदा खलील रौनक का बाज था मिन्नत को मीज़ को बाज ठन्ने दा और शर्रे वोड़े कारबू ये मिन्नत आओ आरे बलोचा तुरबता केचा मकुराना सर को रंदा माशुरू को मैं संगता हर कसा भी हमें रिकॉर्डिंग बिका हमें दे मीज़ुशन अबुज़ पदा में जर चमिदा ची दर नियात तुरबत ग्वादार तुम पोलेदा चमिदा ची यानी कि शुरुआत आरे बलोचा जोहत को के मा यक म्यूजिकारा यक मजने ताबे बेदियन वती यानी कि ज़ेमरा इस्तेमाल बेकने वती के स्टंट को पता खलील रौनक साहब होता है क्या ये वती स्टेडियम पच को तक आओ खलील साहब बाद मिन्नत को बाद कुमकी को मावा खलील साहब के नंबर को वो बल्कि मना अंचो हौसला अफजाई मिले तो मैं बहुत हैरान बताऊं संगतम पोन को था अंचे संगतम पोन को था ये तो ये म्यूजिशियन वर्षे सरोज साहब हैं बेंजो साहब हैं लाते चीज़ में तो है सर रमजान तो सारी कराची शुते के तो मेरे ट्रक के उठी बेंजवा मर्शिबा बेका तेरे टीम ने बांधा पिलानी शिफ्टे एदा में बलोचान चुता वन को तो थी बेंजवा बेका तरह को शिफ्टा कारने तो थी ओकला बेका तरह को शिफ्ट ओदा ना ओदा शुते के मर्ची भाई साबिर थी ओकले आवाज लगे न लगे इधर मान लाजम करने की तरह करने की तो मेरे तरक्के बेकने इदा ना ये मैं बलोचा मैं बराता हूँ भाई मर्ची ने भी बांध बेकने यानी कि ये वती इलाका बुता वती लोग बुता कुछ वड़ा के अब देवे मर्दों अभी समझता मनी जुबान है माँ उठी जुबान आ रहा कर माँ उठी जुबान आ चुल बेलपाशा बल्कि मनी सरा मनी इस तरह इल्जाम तराशी भी कि यार थो कम से कम बेजानते हैं आज जाना जानते हैं साबर पे तो माँ बाज़ें पनकारण दफा इश्कुता के बलोच कौम हमारा एच न दाता बस बलोच कौम हमारा गोशदारी यानी कि देगा एच में सपोर्ट न कहा ये बाबत तो अच्छी कुछ है ना रमजान बाद वर्षे ये सवाल है ना मांगुशा मनी मस्तरे सवाल से बलोच कौम मना रहमत गुलाम दाता बेचार रहमत गुलाम मनी केरा थी 6 किलोमीटर पुछते हैं हम नस्ते में बोले तो मैंने चुन जाने तो मैंने पनकारी गुलकारी सब जाने और मनी जुबान वास्ता तो मैंने जुबान दूसरे जाने ना तो ये रहमत गुलाम है बिल्कुल मनी संगत है मनी पज्जारों के हम जुबान है मनी मनी दनगता तो पिते नाम तर मर्ची में गोश्ता मनी पिते नाम यार मदे बिल्कुल और मनी फैमिली मर्द में तो कस्सा न जाने मनी फैमिली है बल्कि तो मनी वलाई फैमिली बल्कि तो मनी फैमिली कस न जाने बलोच को मैं फनकार गोशा के मारा बलोच को ना था बलोच को मैं यार मना मस्कता बरता बलोच को मना दबैया बरता बलोच को मना गतरा बरता बलोच को मना ईराना बरता बलोच को मना मकरन तो कौन जागा तो मना तो रहमत गुलाम मना सवाल जोस बेकन के तो साबिर मकरन तो कुजा में प्लस के कुजा नष्ट के मतलब सवाल दिया यानी कि तरी गोशगे के बलोच को हमारा एक नाम इदाता हमारा सजिन दुनिया आजा बलोच हमें बलोच को में हमारा मस्कतो दबैयम बा मुल्कम पेशदारी मां बिल्कुल तरह वर्षे गप्पे मां तरह दे गप्पे बिल्कुल गोशक लूटा मैं कौम तरह बादशाह का ठीक है तरह दोस्तदार ये तो इज्जत का मां बायद के कसान पनकारण दोस्तां गोशा कौमे गोमा घमंड मका कौमे सवाल इसमें दे में इरकना बाजें यानी कि मैं हमें राज के अस्ता गोजदारों का अस्ता आग उसके मैं पनकर मजना आम मर्द में गुना गप न जना यही बाबत तो चाहिए उसे यार माँ हुआ गेस्टर हमें फनकार के चंदे ने शिकायत मर्दों का मंजिल से वशन तरह बाद अफसोस में वही अवल माँ यार बिल्कुल फनकार ही ना गोशा पनकार माना ची फकीर यानी कि आजिजी ना तो पनकार एक अपा बैग गोश्त में कहा कि माँ यार ये उठला ननेंदा पिलानी मन गिंदी परचत्र पिलानी मगिंदी पिलानी तरह गोश्तदारी ते दिल सर्द भी पिलानी तरह मैं पला बा दिल सर्द भी बोले माँ यार ये उठला ननेंदा मना पिलानी गिंदी पांच मर्दों में तो शेड कहाँ चप्पा मका मारा मर्दों में यार तो चिया मर्दों में तई खोम में तरह खोमा पड़ता धीमा पड़ता हमें कोम बांध तरह चकलता तो तड़पे तो पोनी वास्ते तड़पे तो यप्पे में पोना चाह रहे यार मना मर्ची कास पोन ना का एक कौम बाज प्यारा है कौम है ओ मंत्रा रमजान गोशा
تو وقت پنکاری ہے تو وقت فیل کرنے کہ ایک قوم طرح چند دوست داری نا وہی انچی پیارے قوم ایک قوم کو ماں عاجزی بے کہاں ایک قوم کو ماں فقیری بے کہاں ایک قوم کو ماں بالکل گمنڈ تو خود ماں انگا پا لکھن دیا مرچی مدی منی کا پایات کہاں گمنڈ طرح سپرہ نہ بھاگو من طرح سر چند گلوکار شرری بیان کرنا آرے بلوچار مرچی 6 سالیں 30 سالیں یا 20 سالیں پنکارے آگئے پرچپ پوچھتا نشتا سر قوم گوما تو بدکلا کی نہ کوتا کہ قوم دوست داشتا یا گھمنڈ نہ کوتا آرے بروچا بری بری باب میں تک یار میں استاد دیتا بازارہ ترگا بوتا میں دل سرد بوتا مرچی میں استاد دیتا شاہجان داؤدی بلائی مثال ہے شاہجان داؤدی سر مانی کسانیہ ماں یہ سنگت بوتا شاہجان داؤدی واحد پنکاریں دنی گتا ہوتا ہما دعویٰ داشتا کہ مردمانی گوما ہما وڑا پیش بوگائیں اور بالکل یک مردمی نگوشی شاہجان داؤدی یا بدکلا کی کتا حضگر آدھی نے آئے تو مثالہ بزرگ ہمیں پکیر ہمیں غریب آر بلوچے گپا جنائے گوڑا مانا یک گپی یادت کے آر بلوچے چی کہ میں کراچیا استاد آر بلوچ صاحب من دیستا ہے کہ کلنڈی 70 گونے تھے ماں سر بہت بات مانا گوشتا ہے کلنڈی 70 گوڑا ماں یعنی کہ ہوتی ذہنہ چی ہمیں سوچے کہ استاد آرے پا علنگ کے اگا آکرو لائے بزرگ زورت کا بالکل زورت کا شرریں گے سواری بزرگ زورت کا بلے یعنی کہ آئیے تو کاما گرور و گمن نیس کے کلنڈی 70 سواریں نا سر ایک قوم دیمہ سوال ہے ہمیں پنکار ہمیں کے وطارہ چشمہ کنا ادھا کانٹا سرت ہوگا ای آرے بلوچا چھے اس سبق بزوراں پرچہ ہمیں منترہ گوشا مانا باندروچ مثال ہے یک مرد میرے گوشی یار پلانیا بلائی مارکیٹی ہوتا پلانیا اتکا ڈونے کاسی جوسنا کا پرچہ ہی گپا ہارپا نوشا بالکل ہارپا منت کتا منتا چی باوجود آرے بلوچا مردم دل پروش نہ کتا مردم ابر نہ داتا مردم گوما ملاقاتا بھائیہ نہ کتا یعنی کہ اے میں اچھ فنکاراں بعدیں ہوتی قومیں گونا یک شر رنگے پیش بیاں پرچہ کہ اے فنکارانی عظمکارانی دیما بروک یعنی کہ ایشانی دیما پجار کنوک درو ہمیں قوم ہیں بالکل میں گا پوچھنا وہ تی قوم ہے گوما مومو مکنا وہ تی قوم ہے دھوکہ دیگے دنبا مبا وہ تی قوم آرا وہ تی قوم بے سمجھا یہ بے سمجھا من نہ من قوم آئیدہ آورتا ہو سر کو تھا تو فارق بے فارق وحدہ یعنی کہ تی 10 گھٹی چی ہیں تو چی کار کنے بعض وشنگ اپنے ماں بچا پارکی مردم انسان ضرور پارک بھی ماں پارک ٹیم بھی ماں کمو منظور بسمل صاحب وانا قائد صاحب وانا او ولتے میں شاعر استن کے میں وتی ماں شاعری ٹولی استے منتران چو درامہ دشتی صاحب ہیں پراز دشتی صاحب ہیں ماں کو شاہ آلے والے کنے انو کہہ میں واٹس ایپ ہے وہ نیٹ دوری میں آئی گو ماں آلے والے کنے منا سر سوجی کنا واجہ فضل آیات صاحب میں بھی انچو رابطہ استے صابر پدا گوڑ سرا تو میں گلیں راجارہ چی پیغام دیگ لوٹے ماں وتی راجارہ یہ پیغام دیگ لوٹا برحال وتی زبانہ بیال مبے وتی زبانہ بوان ہے وتی زبانہ گوش بیتا نورکان بیزن جو صاحبہ یا گپی گوشتا ماں خیر نورکان نے بشتا دیتا کہ وتی قومہ گوش بیدار وتی قومہ برداشت بگا ٹھیک ہے نا وتی قومہ را گوش بیدار وتی قومہ را بوان وتی قومہ را حوصلہ افزائی بدے ٹھیک ہے یا کاروان روگائیں تو یہ کوشش مکن کہ ماں یہ رائے دی ماں ڈنگری بدیا نہ بوشتی یہ حوصلہ افزائی ہے ہاں وہ کمو کے ماں رمجن تو گپ کمو لمبا بھی وہ کدی کدی تو جا گئی چیزیں دیئے ترہ لتے مردم اس نے وشنیت کا ترہ کمنٹس کنا کہ تو چو مکا تو چو بکا ماں ہمیں وشنیت کنا گوشن کے باہر دیں ہوتی ہی لینا بند بکنے ماں نوشا منی چیرہ کمنٹس داتی ہے ماں شرم پنکارن تو کو دیتا چیرہ لکھن کمنٹ واتی ای منافقتا خدارن بند بکنے پرچہ کہ تمہیں پنکار شمیں اساساں شمیں سپیر کو شگواں بالکل قوم ہاں ٹھیک ہے وہ سجیں پنکار وہ سجیں شاعر بھی یکنا لتے شاعر اوپر نیچے ہستے وہ بھلے وتی کاروانے دھیما ڈنگر ایکن کے کوشش مقام ہوتی کومار ایک اپا گوشاں لوشاں لوٹاں وہ میں ہوتی کومار گوشاں تعلیم میں مگا رجحان بیدا وہ یک مردمی گوشی میں کیسٹ کنا اچھو پاہتے کہ شہر مذاق مزوری یعنی کہ شر بیسک کی تو استاد کر اجازت کم سے کم تو اگر وکشی میں سکے گنجش نہیں ملے تو کم سے کم بیزا من چیز جانا روما 3-4 گانا جانا یلت دیا زبان دی مرے ہو گئے پر چوبہ بھی کیا میں پتہ میں قوم زبان آرہ نقصان بیدا بالکل ماول وطارہ گوشا اور کیا سنگت دلا کارا ماول وطارہ گوشا میں بائی دیں ماں بیشی بارہ سوچ سمجھ بھی کرنا میں نتوار صابر پیدا تھے کہ تمہارا وحدت شرم مند چاروں کا ایسے تو مرچی میں مہمان صابر پیدا
دیم طرح دیگا مہمان یہ گناہ شمع دیمکائیں میں چینل سبسکرائب بکھنے لائک بکھنے شیئر بکھنے ہر کجائے سلامت بات ہے سرگرے واحدی دو چادر گو بی بی دلبر ترا پامانی